يتواسوها، يتواسوها. زينب دمعها ما نشف يتواسوها، زينب عمرها كله طاح يتواسوها. من جمر الضلوع خل تجري الدموع، من جمر الضلوع خل تجري الدموع. يتواسوها، يتواسوها. هذه أم الحزن زينب صرخة مسموعة، هذه كم محنة ومصيبة بها مفجوعة، عليها عرش الله ينحب وأسبل دموعه. يلتواسيها بدمعتك اصرخ بلوعه، أملاك بالحسرة وبألم تنحى، أرضي وسما تصيح بحزن آه يا زينب. من قلب موجوع خل تجري الدموع، من قلب موجوع خل تجري الدموع. يلتواسوها، يلتواسوها. زينب دمعها ما نشف يلتواسوها، زينب عمرها كله طاح يتواسوها. من جمر الضلوع خل تجري الدموع، خل تجري الدموع. من جمر الضلوع خل تجري الدموع. يتواسوها، يتواسوها. دمع زينب تبقى تجري وأبد ما تنشف، وبالحزين أم المصايب تبقى تتوصف. مصايب اللي شهدتها الأصعب وأكله، زينب بزهرة عمرها شافت كم طر. نوصف مصايبها بعد ما حويناها، ما نوفي دمعتها أبد ما بكيناها. وبصوت مسموع خل تجري الدموع، وبصوت مسموع خل تجري الدموع. يلتواسوها، يلتواسوها. زينب دمعها ما نشف يلتواسوها، زينب عمرها كله طاح يتواسوها. من جمر الضلوع تجري الدموع، من جمر الضلوع خل تجري الدموع. يتواسوها، يتواسوها. هاي زينب جرى عليها ما جرى ولا صار، من صغرها تشوف أمها بالضلع بسمار، وبعد وبيا عين شافت طمرة الكرار. صاحت من أمنا وأبونا تتمين صغار، شافت أشد وأصعب محن آه تتبعها. من عاينة جبد الحسن للطشت ويلا، سم غدر مصروع خل تجري الدموع، سم غدر مصروع خل تجري الدموع. يلتواسوها، يلتواسوها زينب مولاتي. ما نشف يلتواسوها، زينب عمرها كله طار يتواسوها. من جمر الضلوع خل تجري الدموع، من جمر الضلوع خل تجري الدموع. يتواسوها، يتواسوها. يا دمع نقدر نواسي اللي بيج عليها، حتى عرش الله ودمعته دمع يبكيها. إلك هاي الروح نقسم لو نضحيها، القطرة من دمعة عينك ما نجازيها. يا زينب وحق دمعتي عهد حد الموت، ما ننسى دار مصيبتي يبقى هذا الصوت. للحشر مرفوع خل تجري الدموع، للحشر مرفوع خل تجري الدموع. يلتواسوها، يلتواسوها. دمعها ما نشف يتواسوها، زينب عمرها كله طار يتواسوها. من جمر الضلوع خل تجري الدموع، من جمر الضلوع خل تجري الدموع. يتواسوها، يتواسوها. هذه أم الحزن زينب صرخة مسموعة، هذه كم الكلمات للشاعر السيد أبو أمان البلداوي، بصوت الرادود يوسف الخزرجي. تم التسجيل والمكساج في استوديو ومؤسسة البقيعة الإسلامية. الهندسة الصوتية والتوزيع فؤاد الراجي، التوزيع الفني رياض هاشم.